انا لي فترة ياخذني التفكير مدري وين ويدويبي ولا عاد انتبه واسج وادويبه. دواليب تمر القلب سوت فيه شيء شين، احس بغربة ياتيب هالتفكير وتجيبه، وكان في القلب دافور يشب وفي الصدر سكين، وانا في نعمته واصبح بفضل الله وامسيبه، ولكن الشغف في داخلي ضعف وتلاشى لين سمحت وطبت من شيء كثير كان ودي به، ولا عاد اجذبتني كل رغبة لو بعضها زين، وصرت احب لحظات الهدوء واميل للغيبة، اشوف الغافل المرتاح ما فكر الى ذا الحين على هونه يسير وما درى الايام تجريبه، من يفرط لو بيوم من ايامه ندم بعدين، لا يخدعك الشباب ولذة الدنيا وتسخيبه، اعيش بزهد في الدنيا اللي فكرت في الماضين، واقول الله لا يفتني بها والفتنة مصيبة، عسى ربي ما يجعلني من الساهين واللاهين ويجيني من اهوال الصراط ومن كلاليبه، يا رب انك تقبل دعوته من عبدك المسكين، ارضاك وجنتك هي غايته واكبر مطالبه.